جھوک تھلاں دے ہک نظم ہے میری۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ پیت پیار محبت واسی پیرے اڄ وی ڳولن۔ پیت پیار محبت واسی پیرے اڄ وی ڳولن۔ ریت اچ رل ڳئے ریت دے قصے بݨ کے روک تھلاں دے۔ اور ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن۔ میں تہاݙی نذر کرینداں کہ ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن۔ بکھ تس تے اے کال کرے ہن سارے بھوک تھلاں دے۔ اور روہی اچ کیا ہے کہ پیر فرید دیاں کافیاں ڳاوݨ اٹھیں دے جتوال۔ پیر فرید دیاں کافیاں ڳاوݨ اٹھیں دے جتوال۔ اپݨے پیر کوں سوری رکھدن بھل کے بھوک تھلاں دے۔ اور سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر۔ میسج۔ سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر، اللہ ڄاݨے کے تئیں رہسن تیݙے سوک تھلاں دے۔ اور جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جوڳی بݨ کے جالݨے پوسن ہک ݙینہہ جوڳ تھلاں دے۔ اور شمشاد، اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ شمشاد، اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ کیا کیا ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوک تھلاں دے۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک۔